میں نشا بزرگا سکو ریٹائر گومت دپن میں حض کر اعتکاف ماہ رمضانس مز نس پتہ دپن پتہ حض ونکھ تہ دپکھ اعتکاف گو ٹھیک مگر خدا سن حق سی باقی خدا سن حق سی نہ تس کیا نہیں خوابس مند کیا دوس قزا نماز کیا قزا نماز سے باقی سے قزا نماز دپن حض مفتی صاحب وہ ون تو میں یہ قزا پڑھ کت کڑ بہ مے دپس ژے کچا شے قزا گمز کچن ورین ہن دپن وہن ورین ہن کچن کچن وہن ورین چھ مس نماز مس قزا اب سو سرکار ملازم کیا پڑھے بین شوقی اس پیل بارہ ون دتس خداین توفیق جماعت مس گو بیت کرن کیا تھا وغیرہ ہوئی ہش نو میں یہ طریق چھ کت کڑ پڑھے کن قزا نماز نہ تس اشراق میں پڑھ کہیں چاش میں پڑھ کہیں ہوا بین میں پڑھ کہیں تاجن میں پڑھ کہیں تمن ٹائمن پڑھ قزا کیا پڑھ ژے میری اشراقک ثواب دی تو قزا تھی وسی نکھ تاجدک ثواب دی تو قزا وسی نکھ بہرحال دون ٹھیک آو ایک دم دپن ہاتھ فرض چھ دہس پڑھن کس سہ چھ کرام کران بالکل کہین شرین کرن حوالہ دون یو تھی مے ترو یل مے ترو وی دس ہے نیک بخت چھ کیا یہ علامت لکھت حدیث پاکس من اس آخرس پہ لگی کت کن نیک کام ون دپ تیل ٹھیک فی الحال چھس بہ ژتجی وہر کس اہن حظ ون وہ وری بہ پنچا پانچ ونزا پندہن ورین گئی فی الحال بی کر آوار گردیا وچھک یم کاٹون واٹون ساری تمہ پتہ پانچ وری تر مجھ پہ پائس کیا پھر تیس پتہ کال شونگک صبح وت کن مول گیو نیچوس آلوس کیا مول گیو نیچوس آلوس دوستو تت کیا وتھ سہس ندر مزے درامت مول یت نیچو نکن ثت ونان کہ شیٹھ وری کم از کم روز دنیا مز کیا کچے پتہ سامان سو برس کا پلکی خبر نہیں دوارال پونچ پڑھن ست ہاتھ نفل یہ ہاتھ فرض پڑھن دہس ہاتھ فرض